چل پات تے دا پیسے کٹ چل پیسے کٹ السلام علیکم دوستو کیا حال سنا خیر ٹھیک ٹھاک امید کرنا میرے سارے دوست ٹھیک ہوں دوستو تساں دے تے یوٹیوب چینل مقابلہ ترا سر ویڈیو دے کرتے پہلے سارے چینل کو سبسکرائب کر گنو بیل دے تے آل کر چھوڑو دوستو ہر وقت محنت کرنے تہاڈا تے ویڈیو بنا تے تہاڈی سپورٹ دی ضرورت ہے سرائیکی دشان ضلع ملتان جی میں پاکستان السلام علیکم بھائی جان وعلیکم السلام بھائی جان کیا پسند کرو سوپا اتنا کیا چیز مشہور ہے اتنا بھائی جان چائے بھی ہے دودھ ماں کے ٹھیک ہے لسی بھی ہے بریانی بھی ہے کرو سب کچھ چائے دے دو جی ہاں کوئی بسکٹ دے دو ٹھیک ہے ہاں دے دیں مینوں منٹ چ ماری چائے تو بسکٹ لاؤں گھپا دا سا دا گھپا دا دا سا دا گھپا دا دا جیو جیو بادشاہ بادشاہ تو بڈو ابھی کھا لیے چاہ بھی پیتی بیٹھا تو بسکٹ بھی پھوکی بیٹھا ایک کام ٹھیک چوری چل اٹھی یار میرے پیسے ڈھکن ہوئے چلا پیا
بات تو میری تا پیسے کہہ رہا تو میرا ویٹر آ گیا کہ تو پیسے نہیں دینا پہ چوری بھجدا پہ کیا پیسے رہی تھا میرے کپڑے نہ گال پور تو تھی کھا پر پیسے اپنے دے بس پیسے میں تینا تا پیہا میں تو چھک گی تھی چلو چھوڑ ہون پیسے دکھا چل دے پیسے دے یار میں گئی دیتا کھڑی پیسے کی تھوان وسا یار یہاں تے چاہ پی گئی دو چار بسکٹ کھا گئی انہیں مہنگائی دا کیا آئی ہے تو میرے کو بس شک نہیں گل یار میں روزی روٹی کرنا پڑا تیرے کو بس کا کی میں چل میرا پھر مہربانی کر دے پیسے دے بس میرا بھائی میں پیسے تچے نہ پیا می تو میرے کو بارو کاٹ کی تھی پر یار چلو چاہے پیسے پیسے تو دے کی دے نہ پائی تے کو گاپ تی تمیز کا نہیں میرا تو دے کو تمیز سیکھنا پئی تو جس چپ کر دے پیسے دے نہ بات دی بھی لے تھا میں اے کیڑا طریقہ وے پیسے گنر دا او مہربانی کر چل پیسے دے پیسے کٹ چل آرام کر کر بات تمیز تے کو تمیز ہے چل پیسے دے میری ٹوپی لائی میں جا کے دے میں اب مار گدے تو سٹم تے مار دے چل پیسے دے پیسے کٹ چل بند دے پیسے کاری بھائی مرا تمیز ہے بات تمیز دا مار دتی چل پیسے دے مرادی میں ہوٹل لہونن کپڑے پار سے جس کاٹن دا کیوں سا سوٹ ائی اگے میں گئی اتنی ہے پتہ نہیں کیویں گھنسا چلو چنگا تھے چاہتا پی آیا